الزول في اللون نوطون نوي 17 تسجيلت أسنقض الدغال كيف نظن فيوث تسلط وما قالت ديوغا دكتور سعيد سعدي إضلي كان يبويد أول غاف ثمن دوث كين تدزيري تسوجاد أسلواي كان وشيوان تبون اسمياس كيف يديس كان زول فرانسيس révision de la Constitution, PAC de survie du régime. عندها نوير يمكن كمال مريض عمير أول فلاس صنوع كان يوثيوث كمال أسقسي كان مزوارو سعيد سعدير مثلايد عف من دوثة كيري سوجاد وسلواي يانوشي ونتبون أشكون نفذيكس لتزوار كان يشود أشتكي نعرف كيس شبيه غاف لاشات ناسيونال نين إدي سوفر بومديان كواسن 76 مولا شاغلي فاردينير إيوا شو يخدم أساغ نكير نالو ليان كير أكذا لاشات ناسيونال 76 أكنا رشيد سعيد سعدي دونك يقولك la dernière contribution دي سوفر يخدم une relation un lien hier la charte nationale 76 boumdienne or la révision de la constitution de Touran du Sawaj de Boun ça a dit d'une introduction donc finalement la charte boumdienne 76 يواش يخدم ليا يواني الرنفوره خاطر لا يشرن تنقيتن مشابهه دا شفت اذا كاين ديسو سايد ساعتي دابور يجبد الرشيد اسمها لا كونفيدونسياليتي سا فو دير لا كونستيتيسيون المحل بومديان دان لا يري فاس شري مدن كان لي كليون دي بوفوار ثورا كيف خدمت لا كونستيتيسيون الوغ كو ثورا قال ثورا نيلان زمريلي accessible pour tout le monde à travers l'internet donc les réseaux sociaux زمرتيلي ياري فاسن امدان مرة يا الجزائري يزمات يزر يخدم سا ليكتور يزرا شي لنز داخل بلا شنو هوني خاطي فرق شري لي كليانسن ساتادي لا بارلي دو لا كليونتيل وردا تا شي تجبد داغانت يجبد اون 76 يناد باللي يناد سعيد سعدي باللي لا شارت ناسيونال زعما سوا ديزون الي اوفرتي الشعبان كا وبنروح يحضر يزر داشي تهضر لا شارطون كل يوم زعما سوا ديزون دي حواليس لا بريس ميلان واش لا بريس مينيك ميم صح الريزولتا يبان يسويس يبان دا شوت وطن يوث مثلا لا كونكلوزيون باللي السوسياليزم واحد اشد برا وحيد تيداك نيلان دي فالور كونستونت سي دي كونستونت ناسيونال ساعات هادي يخدم بيان يناد باللي قد ديبايان الا يول يسنعاش بامشي اجرنا اغميس المجاهد قلنا نقلك المحلني يكتبس نيول ان بتي كومونتير المجاهد يسوف غادي ذا شو ساعات تعدي يسوهم ان كتجا الكومونتير اش اسني خموني خمس جوست اون فراز الناس à quand la primauté du politique sur le militaire j'espère avoir contribué c'est-à-dire juste une phrase باش يدق ديالي باللي في لافير دو لا ريفيرونس الكونغري دو لا سومام دونك المجاهد يقبل يخدم جور دو كومونتير كي كونتراديكتوار وين يخدم بومديان زرا باللي نولي سون كونتر الكونغري دو ريزوليسيون دي كونغري دو لا سومام غرداغنت ساعات عندي جبدت يناد باللي دات شويه دات دا شبه الواحد اين لان 76 غير ثلاث لا رجل الحيلات لا رجل ندابول الجزائر غير ساعات لوتوريتاريزم توجور هي لا ديكتاتور il l'autoritarisme l'imposer les choses donc واحد توجور
ثلثات الرونت يار لا كليونتيل جامي تجن يمدانا نديك في نوال انخلاق غير داغنت ولاش اشو دي تشليون اشو دي فرق ذا جديد ذا ماينوث الواحد الريجيم من ثورة اما وين المحل بومديان ديوث تلوف المانتيان توجور دو سيستم شراو لي زمر غادي يبدل دونك كان رشيد سولا نسوماتا داشي يواشو سعيد سعدي يخمد الريفيرونس 76 ça veut dire c'est toujours on peut dire dans le parti unique qui est وحيد dans le sens unique خاطر on présente toujours les années 70 كيف الرشيد on a assassiné des opposants politiques donc كان رشيد سوماتا يواشو سعيد سعدي خدم دي une comparaison يراين ترون 76 غراين ترون ثورة تنمية كمال دارني سعيد سعدي مسلايد غا فير مذن نوانا هذا لسان امازيغ يدي لان دك غرام مسدوان بن عكنون مزما تيدينا فرانسيس الدكتور سعيد سعدي a parlé des activités de cercle de culture berbère à la cité universitaire de Ben Aknoun où il va donner des choses نرمود نكين نعم les activités سعيد سعدي قل ما حلاين جوستمون من الديبا في لا كونستيتيسيون فين لان ما حلاين سعيد سعدي لان سي دي ستوديون لان سي دي اكتيفيست دي اكتيفيست ديال l'université باشو خدمن ils ont saisi l'occasion اختار تسويع فهمتينا زعما الديبا يران ديما نسن قلنا نسرتان يوكل ادفنتي مغلينسن يوكل اد مسلاين في فطاس التلوفان نعنان في كثيوين ام امينيلان ام زروي قبل الرشيد الاسلام اين عنان ثمزغاس ومثا اين عنان البلوراليزم بوليتيك دونك في لا ديموكراسي غرضا عطيني عنان يشدن لي فالور لي ريفيرون نتوي لا بلاتفورم دو لا سومام دونك دوي ذاك النيلان كما نصنع لقديش نسان دون كادر دو لا بونسي دون كادر دو se poser des questions sur des questions de concepts, d'idées, etc. Donc, en plein débat. Donc, ils ont اختار تسويع نيلان سلديف كنا نهضروا في لاشارت ناسيونال نهني اميديلي ils ont détourné la chose pour débattre sur d'autres questions qui concernent اين عندنا ثقدوت اين عندنا ندلس اين عندنا مزروي تمازغا سومثا ذا شنو هني زران باللي ماشي تسدير دي مدانا اللي زعما تشلن فين يدي في غدا ماينوت خاطر نوني زران باللي بومديان ماشي يون اللي لاند يديك فوال يمدانن ماشي دي ويلك نديك في الاوال يوكن امدانن لي سيتويان اسنقد ادي في الراينزن يوكن دونيك ils vont arbitrer on peut dire la scène politique donc مزران نوني باللي في من غيوث اللي لان السنه بوليتيك لا سيكستراسيون دي ديبوين اميروش واحد سي الحواس دا شو المحلني لي 70 ايتور مازال عاد وتفيغولات ثلوث والزران دا شي طران باسكو سيتي بوندون الريجيم دو شادلي ايد سوفغن اين طران في ثلوث هكا رشيد سدير سوماتا دا شي نزمتني في لي زاكتيفيتي دو سيركل دو كولتور بربريك بن عكنون دو مانيير جينيرال اختار لوكازيون باش كنا خدمنا الديبا هاد السقردشن تكتيوين نشدن يتمازغا نشدني يومزروي قبل الاسلام وكنا تجبدن يروج تجبدني زوران نتمازغا هكا رشيد سوماتا شو ذاك درافو سقسي تنمير كمال سقسي ويسكناض ويسلافا دكتور سعيد سعدير يمسلايد غافو سجهد انتظر ذابوث نوريد يحكم ثمورث او يفن غدينيض ذا شو
إدي سبقان أنشتكي غف مغلين دكتور سعيد سعدير وكنا فهمن وقال هذا توالين في دينا لانيس فرانسيس دكتور سعيد سعدير a parlé du renforcement de l'autoritarisme du régime algérien. Quels sont les signes précurseurs qui le montrent selon Dr Saïd Saadi? Oui, سعيد سعدي جوستمون هضرت في فين عنا جوستمون كيتني تراشد في لوتوريتاريزم بلي ليا دي سي بريكورسور سعيد سعدي ناد بلي لي سيني داكني لنشرن نتلوفا دي تيازريون يدي يوم بلي ادب الجزائر il est dans le renforcement de l'autoritarisme et on peut dire dans la dictature à travers un certain nombre de sites. Je veux toujours le système, le régime, la clientélisme. Toujours le pouvoir, on peut dire, est accentué entre la concentration des pouvoirs. Toujours il n'y a pas de contre-pouvoir, donc il n'y a pas, on peut dire, l'opposition n'est pas vraiment, n'est pas reconnue. Ça veut dire, toujours la justice كيفاش نسن l'armée toujours en Thaïlande الحكام Saïd Saadi a parlé aussi de la menace de la compétitivité économique et autres compétitivité. Ça veut dire toujours donc tout ce qui est économique. Toujours il n'y aura pas de compétitivité, on peut dire de manière rationnelle. Toujours second collège. Ça veut dire toujours toujours avec la pseudo-officialisation. Sur un plan l'idéologie déglossique. Ça veut dire ils n'ont pas le même statut. Il est au stade de langue officielle de l'État. Il est juste une reconnaissance officielle symbolique. Il n'est pas réellement officiel. Saïd Saadi, je veux surtout l'archaïsme du dernier commentaire de la revue El Jeish. Et la revue El Jeish, ça veut dire il traduit la vision de l'institution militaire. Donc, le militarisme, la primauté du militaire sur le civil, la revue El Jeish justement, il dénonce ce qui revendique le commentaire de la revue El Jeish, la primauté du civil sur le militaire, c'est des manipulations, etc. Donc ça veut dire ils sont dans la lignée de lutter contre les résolutions de la plateforme de la Sommam. Contre Abban Ramadan, contre Abban Ramadan en 56. Donc la justice, l'exécutif, donc il n'y a pas de justice indépendante. Mais le 22 février, les journalistes Khaled Dararni, je veux dire justement la réaction des ONG donc je veux dire l'interdiction c'est plus qu'un programme, c'est une option sociétale. Ça veut dire c'est parce qu'on peut dire qu'il fait partie du système. Ça veut dire contre tout ce qui est amazir, tout ce qui représente la modernité. Les caractères latins et des messages. La nomination d'un ex-officier de DRS
مدغران ايوا هذا كان ليكس اوفيسيي دو دي ار اس المعنى ça veut dire الجزائر تقييمه كنت لا c'est-à-dire c'est une confirmation du statu quo ça veut dire ولا كدبر ثمور ماشي اللي كنبغى ماشي بغى الخير يثمور وبغى تبدل بغى تقيم شويه عطاك كنت لا ايوا كان توجور تقيم الحكم ساعات تنتج بالضغط فين عنا لي زاسيسيون خضر واحد كريم بالقسم ويجبد الضغط يناد باللي ادب الجزائر وين لان رصا فين عنا البروجي كونسيرفاتور ولكن لان qui sont en opposition avec le projet moderniste donc lui كان bloquer le destin national ça veut dire الجزائر بلوكينات خاطر اختارنا بريد ماشي وين يدوي اد تبعنا دونك وين الضغط اش دينا ساعتها دينا باللي الشعب لوبينيون بوبليك يقرا تقول لك نيلان واستفرنا ازال الى الريفيزيون تاع كونستيتيسيون وين لك نسعى الحق خاطر كراو ولا شو مع لي سيتويان يوكلنا دياس الحاجه دا مينوث نستفرحن ندي خدم اكدود الجزائر هكا الرشيد اش دينا ثم ساعه تعدي في فسكسي تنمير كمال سقسي قبل نقارو ويفان الدينير ذا شوت يسقسي اني ديجا دكتور سعدي ذيك ثقا نوضريس نعم تزلط ديفكا يثيك نظن تسميكتير يظل 13 دي مايو يجدي ثقا يسقسي دا شوتن Alors, c'est déjà ça dit يثقر la contribution اللي خدم يند ce qui était vrai وين سرين لان إلا غير لا possible en 76 إسكيزمرا ديالي toujours valable en 2020 يند ديسك كتورا أد نسلك أد نصوفي أد نسلك الجزائر ني غادي صوفيون الريجيم يند داغنت باللي ثمورث دا شو تزمر يخدم يسك تراجو 30 سنه يطن يوكن التوفيريين وين اسا تسقسي ويوكن التوفيريين يغبلن وسع اسكو الجزائر هذا ثورة اسكو نروح ادنا وثيريين اسا ني غادي نراجو يوكل toujours on va reporter les questions d'aujourd'hui on va les reporter on va les régler après 30 ans خاطر اش بغا يديني ذلك اش بغا يفهم ولا راه سوز اونتوندو ان باغ اكزومبل تمثل ليدونتيتي تمثل التمازيغ تمثل تبدو المراه تمثل لي فالور ديموكراتيك اين يدي كما نصان depuis 40 ans la question راشد identitaire اين عنا نثوكدوت اين عنا les valeurs démocratiques مازال عاد ils sont pas encore réglés هذا بو الجزائر مازال عاد انت العبس سخنتاشين هذاك ني غير لي ديمقراطي لايك غير لي اسلاميست في الجهه انت toujours il veut arbitrer il veut toujours manipuler ces questions là il ne veut pas répondre à ces questions خاطر هذا بو الجزائر justement toujours يخدم de la barrière يخدم des islamistes يخدم des gens qui sont contre la démocratie يخدم ديناميليست une barrière يوكل toujours le pouvoir algérien هذه قيمه التايب qui va arbitrer غردان هذا شي فوق سايت هذه لا كونتريبيوشن il امك les États-Unis en tant que pays démocratique يقراك ساعه une seule constitution qui est valable à Rachid depuis 4 juillet 1776 donc ça remonte au 18e siècle مازال عاد n'ont pas changé la constitution لكن رشيد كل اسلوين دي دياس دي changer la constitution التصيبر هكا رشيد سمثا اش يدينا ساعه في سقسين ديثا تلميذ كمال سقسيان كارون شكون بغيان زي تصافي قد غادي توالين سقسيان كارون ذا شو نزمان اد نجبد سي تصلت كاين دكتور سعيد سعدينا من مدينه فرانسيس que doit-on retenir de cette contribution de Saïd Saadi
نكتب لي الرشيد اش يزم يدي تيريون لا كونكلوزيون اش يدي يون في سرتين يزم يدي ديك سيون تمسيرين مدينه تمسيرين يزم يدي سيون لا كونتريبيسيون سعيد سعدي زمرا ادرغ ادينا باللي من يدي كتاب اللي كتاب تيس 1986 نسمى لي شيك ريكومونسي اني يكتبت الحبس نتاع الزول بلومباز غير الحبس الحراش اني جوستمون سي بوزي لا كيستيون sur un certain nombre de questions donc وين عندنا toujours لي شيك ريكومونسي ça veut dire toujours يغبلان تمورد مازال قلد le régime toujours il est toujours dans il ne retient pas ses leçons toujours تقال دي غبلان دويلا كان غير ذا il a responsabilisé l'élite intellectuelle. Ça veut dire qu'il n'a pas joué son rôle dans le populisme. Oui, je يغبلان اللي شدن يتمزيق الحال مران يغتوبلوت مرات سومتا donc الكتاب دي سامي ديلي il s'inscrit dans une vision futuriste des lectures futuristes دا شويه تجبد نطرش ديون la contribution c'est que là on ne peut pas qu'il tant que la primauté du civil ne prime pas sur le militaire, les militaires toujours qui imposent leur lecture, qui imposent l'arbitrage au lieu de laisser l'arbitrage aux citoyens une véritable ouverture démocratique, toujours ça mort تقيم toujours dans l'échec justement recommencer. Donc tant que on aura les résolutions des congrès de la Somme pour tirer des enseignements essentiels باش نديو فيهم بلان يتمور مازال تمور تتكمل. Donc pour dire d'une manière générale Rachid, tant qu'il n'y a pas ces principes là démocratiques, tant qu'il n'y a pas des valeurs communes, les wider dans la constitution et de ne pas jouer avec la constitution à chaque fois Younous Louaya Diaz Damainout et puis d'une manière illégitime ils ne sont même pas élus. Donc ça mort toujours toujours dans le même échec dès l'échec a commencé. Donc sous Rachid, tant qu'on n'a pas réellement pensé à changer la nature du régime, de mettre fin au jacobinisme, d'essayer de justement se référer à la plateforme d'Assouman et les pouvoirs à différentes régions, mais elle s'est morte à Rachid Taïch de Gheblan, ou toujours donc ça va être dans le statu quo. Avec Rachid Soumata, Achis Meridixion, il a contribution de Saïd. تنمية كمال تنمية وكي زاد ذاكرا نتزلت أكيد فكيض وفغيكي ثمانينوث دكتور سعيد سعدير إدي لاني ضلي 13 دي مايو تيني مو يسمى لا ريفيزيون لا كونستيتيون الجيريان باك دو سيرفي دو ريجيم الجيريان وذ دي تورين ودينا قمة دي تلويث أرسل دي سدون أكذا مس كمال أنواري